حجات ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزقا طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وأجل فرجهم يا قاهر لدود يا وال ولي يا مصر اللجائب يا مرتضى علي يا سيدتي يا مولاتي يا فاطمة آغسني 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 في سبيل الله يا كاشف الكرب عن وجه الحسين اكشف كربي بحق حقيق الحسين عليه الصلاة والسلام يا پاک سيدہ سلام الله عليها قبول و منظور فرما صلوات سارے احباب مل کے پڑھو اللهم صل على نعرہ تکبیر ماشاءاللہ شیعہ سنی دا مجمع اور معصومین دے خالق دا نام بہت بلند دے سارے مل کے اعتراف کرو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری حیدری حسینیت سارے بولو حسینیت یزیدیت یزیدیت اہل بیت دشمن تے لعنت اہل بیت دشمن تے لعنت جشن دی قبولیت واسطے مل کے باواز بلند صلوات پڑھو اللهم صل علی محمد و آل محمد بسم اللہ زندہ و سلامت رہو مولا تانوں عرشاں دے رنگ لاوے اور دعا منگنا جو سب تو پہلے بانیان جشن گلانی صاحبان اور سامعین جشن دور تو یا قریب تو جڑے تشریف لے آئے ہو جناب سیدہ تڑا تو رہا قبول و منظور فرما اور بی بی اپنے پتران دا صدقہ کر کے تانوں کسے دا محتاج نہ کر اللہ گلانی صاحبان جتنے بھی مرحومین اے جہان فن تو پوچھ کر گئے مالک انہاں پاکاں دا صدقہ کر کے قرب محمد و آل محمد جگہ جتنے بیمار بھی مالک شفا کلی عطا فرما اس ماہ شبان المعظم دا صدقہ جنہاں جھولیاں وچ پتر نے اللہ پتر دے پیر ساجد شاہ صاحب بیمار ان مالک انہاں نوں صحت کلی عطا فرما جتنے صادق جعفری صاحب نقیب منبر مولا دا صحت کلی عطا فرما مولا دے تمام مداحاں دی نوکری جناب سیدہ قبول و منظور فرما بڑا سونا جشن ہویا تے امید اگے بھی ہوسی امید تے دنیا قائم ہے تے اسا قائم دا انتظار پہ کردے ہاں مالک تانوں جڑے اٹھے ہاتھ انشاءاللہ کسے کمینے دے محتاج نہ ہوئے 4/17 تو میں نوکری دا آغاز کرنا جتنے سید بیٹھے ہو او اچھے نعرے لا سکدا اے تقدیر جندی آزاد ہو ہتھاں دی خیر ہو جیندے واسطے بسم اللہ کرنا بسم اللہ زندگی ہو مل کے سارے ہاتھ اچھے پوری طاقت نال حیدری بسم اللہ کرنا زندگی ہو میں ایک سیکنڈری رائے نہیں کیتا مخدوم صاحب میں ڈائریکٹ نوکری شروع کیتی اوہ اچھے نعرے لا سکدا اے تقدیر جندی آزاد ہووے جندے دل دے سوہنے ویڑے وچ میرا پیر علی آباد ہووے سبحان اللہ بسم اللہ کرن بسم اللہ کرن سلامت زندگی ہون جی اوہ اچھے نعرے لا سکدا اے تقدیر جندی آزاد ہووے جن دل دے سونے ویڑے وچ فرنٹا لے میڈا پیر علی بولو آباد ہووے میڈا کوئی روک ٹھوک نہیں تینوں جنا مردی جشن منائی جا اوہی جشن منیندہ پیران دا جے تاریخ ولادت یاد ہووے پوری طاقت جرت نہ سارے بولو حیدری سبحان اللہ ملنگ میں وے زاکر اٹھی کے دا دتی تھک وے ہیں شروع کرنی کی تم پہلے اٹھ تو اے ہاتھ بلند کر کے نعرہ ہے حیدری میں
میں پتہ نہیں کتنی دفعہ تو کھڑا ہونا ہے سبحان اللہ یا علی یا علی زندگیاں ہون جی ماتمیاں دی زندگیاں دراز اوہ اچھے نعرے لا سکدا ہے تقدیر جیندی آزاد ہووے جیندے دل دے سونے ویڑے وچ میرا پیر علی آباد ہووے میں تاں کوئی روک ٹوک نہیں تکوں جنہ مرضی جشن منائی جا اوہی جشن منیندا ہے پیراں دا جے تاریخ ولادت یاد ہووے لو جڑے بندے ہن تائیں نہیں جشن چ بول سکے انہاں نال مخدوم صاحب علاوہ واسطے اے جشن چ نار لاون واسطے میں 417 پڑھنے تے نماز میو سڑ تے لوگ اعتراض کردے جو شیعہ نے حیدر کرار اپنے خاندان سمیت زیارات تے ویندن نانا نو مہنگائی دی فکر نا دور دی فکر اپنے خاندان نو نال لے کے بارڈر تے بہ ویندن کانوائی دا انتظار کر دن او میدا کملا تینوں پتہ نہیں ایسا کیوں ویندے ہیں کیونکہ حکیم دا ہر فیل حکمت تو خالی نہیں ہوندا ایویں گل ہے تو انشاءاللہ جشن ایتھے ہی ہو جانا ہے میدا زندگی شبیر پہ قربان ہونی چاہیے اے جی صاحب بسم اللہ مخدوم صاحب گل اس بندے نال جڑا گھروں ڈس کے آیا میں گیلانی سادات دے ڈیرے تے جا کے جشن سن پیا ویناں صرف انہیں نیندر پوری کرے نہیں اس واسطے نہیں جشن ہوندا ہے بندہ خوشی واسطے آوے جشن دے لوگ بھی میں نے خوشی دن بولو بڑے چہرے تڑے خوشحال ہیں تو میرا دل بن گیا جو میں 417 ایسی پڑھا جو ہر حسینی دل چوں کمر انجا واسطے دعا نکلے میں مخدومہ کائنات دی دہلی تے سجدہ کر کے اس ریاست ڈیوٹی دیون واسطے آیا تے بندے بولن نال تے بد فائدہ ہی کوئی نہیں زندگی شبیر پہ قربان ہونی چاہیے میدا قبر کی منزل ذرا آسان ہونی کیڑا شیعہ جڑا تھلے رہ ویسی یار زندگی ہوئے جعفری صاحب بسم اللہ کرا حیدری قبلہ دعا فرمے سو سید بیٹھے ہو زندگی شبیر پہ فرنٹ آلو قربان ہونی چاہیے کیوں قبر کی منزل ذرا آسان ہونی چاہیے جڑے بندے ہاتھ بدی بیٹھے ہونے آج حسین ہاتھ کھولو چاہ متا نعرے لاونا پے ویندے زندگی شبیر پہ قربان ہونی چاہیے قبر کی منزل ذرا آسان ہونی چاہیے میدا کربلا مرنے سے پہلے جا رہے ہیں اس لیے کیوں کبریا سے جان اور پہچان ہونی چاہیے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ واہ واہ جی بسم اللہ کرنا زندگی ہو واہ واہ جیو واہ واہ سبحان اللہ سبحان اللہ لو 217 میں نے یاد آ گیا جعفری صاحب تو لے کے تے او آخری حلالی تک ساڈے لاہور شہر دے جی بزرگ شاعر ہوندے نے کیسر باروی صاحب انہاں حسین بادشاہ کریم کربلا نواب کربلا دی شان 217 قیمتی لکھی ہیں تساں اٹھی کے وی داد دے تے حق ادا نہیں تھی سکدا او دن جب خیر و شر میں دقت تفریق ہو گئی جعفری صاحب اگر تسا غور کیتا تو لطف آوے سی حسین بادشاہ دی عظمت 217 بیان کیتی وہ دن جب خیر و شر میں دقت تفریق ہو گئی بہاولپور نہ سنے تو پھر کون سنے جب خیر و شر میں دقت تفریق ہو گئی وہ ادا بے ساختہ حسین کی تخلیق ہو گئی آہا بسم اللہ کرنا بسم اللہ کرنا حیدری زندگی ہو رہی سبحان اللہ جی بے ساختہ حسین کی تخلیق ہو گئی لو 617 میں پڑھ کے جناب نے قصیدے کا گلدستہ پیش کر ہر پھول دی اپنی اپنی خوشبو ہے یہ گل مکن والی تے کوئی نہیں بخاری صاحب یہ سلسلہ تے جاری ہو ساری رہنا تساں ساڈے بزرگاں نے بھی سنے اور عرصہ دراز تو میں بھی اس جات تے نوکری دیندا پیا حق کا رستہ وہی شبیر بتا سکتا ہے
جو ہر گال رولے علی ہوئے تو بندہ بولے کوئی گلہ رانا سائر آسانی نہ کرنا لی انہیں گالے نہ بولو سمجھ آوے تو پھر بولے حق کا رستہ وہی شبیر بتا سکتا ہے ماں کی چادر میں جو توحید چھپا سکتا ہے ہاں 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 جیو حلالیو جیو حلالیو انہا حدن سلام یار حد جا کے بولو حیدری سبحان اللہ سبحان اللہ توڑے قیدے سلامت رہن میں اندازہ اللہ کی دہتو سا ولائے سونی سن دیو اور عرصہ درات تو چانو جاننے بسم اللہ کراؤ جی ذاکر صاحب ایک صلوات آل محمد ذات باواز اللہ صلی اللہ محمد لو جی اے چھے سترہیں بخاری صاحب میری بارڈر لینے اندھے بعد میں قصیدیاں دا آغاز بنے میں تھوڑے تھوڑے تلے ذہن تیار کر کے تو پھر لین جانے تو حسین جانے بسم اللہ کرا زندگی ہوئے میرا چھوٹا بھائی ہے ذاکر بڑا سونا جنگا ہے اور اے بزرگان دیاں محنتہ دے نتیجے لاجن چھے سترہ جناب دے حوالے حق کا رستہ وہی شبیر بتا سکتا ہے کون ماں کی چادر میں جو توحید چھپا سکتا ہے میدہ کون کہتا ہے خدا دہر میں دکھتا ہی نہیں کربلا آؤ تو شبیر دکھا سکتا ہے ہائے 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 میں بسم اللہ کرام میں بسم اللہ کرام ہاتھ چاکے ہائے دری سبحان اللہ بخاری صاحب زندگی ہونگی جیندے واسے رو یار مات نہیں کون کہتا ہے خدا دہر میں دکھتا ہی نہیں اے تو ساں پڑھی نہیں ستر تو میں جواب پڑھے نا کون کہتا ہے خدا دہر میں دکھتا ہی نہیں کربلا آؤ تو شبیر بولو دکھا سکتا ہے ان تاڑے دھا دیئے میں دو سترہ نتیجہ پہ دینا اس کے بابے کو نمازوں سے نکالو گے کہاں آئے صدقے جاؤں اے حق ادا کیتا ہے بہاول پورا لیا سونا بولے بسم اللہ کرام اللہ انہا زبانہ تر احمد فرماوے انہا دلہ تر احمد فرماوے جہند چلی بادشاہ دی محبت آئے داری جیو پیر زندگی ہوئے علی و ولی اللہ سبحان اللہ زندگی اللہ اس کے بابے کو نمازوں سے نکالو گے کہاں اپنے اکبر کو جو آزان میں لا سکتا ہے آہا جیو بخاری صاحب اللہ زندگی ہوئے بابے دی ایک صلوات آل محمد ذات باوت نہیں تو تھکی تھکی صلوات پہ پڑھ دے سارے پڑھ اللہم صلی اللہ جو علی کی ولا کا منکر ہے سبحان اللہ جو علی کی ولا کا منکر ہے جو علی کی ولا کا منکر ہے ملنگ جی چار پائن دفعہ کیا جو علی کی ولا کا منکر اگلی ستر ان پچھلے بندے انجر ٹو ان لوان میں بیٹھے ہو زین ستے بین تے مو جاگ دے بین اے دری جو علی کی ولا کا منکر ہے پھر سنو جو علی کی ولا کا منکر ہے یوں سمجھ لو خدا کا منکر ہے چپ کر گئے یار مرضی اتواری سبحان اللہ زندگیوں اے ادار سبحان اللہ بڑی مہربانی سبحان اللہ سارے بولو سارے اے ادری جیڑا بندہ جشن منانا آیا انہیں واسطے پہلا شیر میں جناب دے جھولیے جی پاون لگا اس کو قرآن کیا سمجھ آئے
تھکینا تھکینا نیاز حسین گل قیمتی کمر انجے پہ کر دے اس کو قرآن کیا سمجھ آئے جو حدیث کسا کم میں بسم اللہ کرا زاکر جدو پچھو آجے سمجھو ٹائم تھوڑا ہو جائے لیکن میں شیر دے شیر پڑھنا چاہنا جو حدیث قصہ کا بولو منکر ہے اذہان تیار کرنا تے شیر میں ہور کیمتی جناب دے جھولی چھپاؤں گل کری آدم وہ تو سانسیں حرام لیتا ہے بسم اللہ کرا فیصلہ تیرے تیرانا زندگی ہوئے بسم اللہ کرا وہ تو سانسیں حرام لیتا ہے جو علم کی ہوا کا منکر ہے سبحان اللہ سبحان اللہ سارے بولو ہے لری سبحان اللہ میں بسم اللہ کراں توڑے عقیدے سلام جی میں نوکر جناب میں بسم اللہ کراں واہ واہ حیدری وہ تو سانسیں حرام لیتا ہے جو علم کی ہوا کا منکر ہے یوں سمجھ لو خدا کا منکر ہے آئے دری زندگی ہوئے قصیدہ تے لو شروع اپر پنجاب جو ہے گل ٹھیک ہے نا منصف بندے بیٹھے ہو چھاٹھا والے قصیدے بھی سانوں بڑے آنے لیکن اینا بیرہ تے پڑھنا ہوکھا ہے بابا جی جڑے سیانے بندے بیٹھے ہو امام حسین تانوں کسی دا موت آئے نہ کرے جڑے ہاتھ اٹھتے ہیں سخی دے جشن ہیں شاء اللہ کسی کمینے دے موت آئے نہ جڑا میں شیر پڑھنا چاہنا سید نہ بولے تو پھر کون بولے میں آدم اس پہ لعنت مدینہ کرتا ہے دعویٰ کیتا ہے دلیل دیونا چاہنا بسم اللہ کرا بسم اللہ کرا اس پہ لعنت مدینہ کرتا ہے جو بھی کرب و بلا کا مل سبحان اللہ زندہ باد زندہ باد بسم اللہ کرام یہ میں لوگ کرام جو بھی کرب و بلا کا منکر ہے یوں سمجھ لو خدا کا منکر ہے مل کے حیدری مالک ارشاد رنگ لاوے لو جی دل نو تازگی مل گئی قرار مل گئی چین مل گئے ان قصیدہ سلسلہ شروع کریے نا جب نہیں بابا پیچھے ٹائم پھر سے انشاءاللہ میں علی تھی در کول سرکار امام حسین بادشاہ کریم کربلا دی شان رحیم کربلا کس انداز نہ آئے کس شان نہ تیرا میرا شہنشاہ ازاری کائنات تیرا اب ان پلیز مہربانی دیکھنا میرے پاسے تو ترہ شبان دے حوالے نال میں دسنا چاہنا جو سخی امام حسین بادشاہ دا ورود کیمیں ہوئے
جی اے جم دے نہیں اے نازل ہوندے نے شرائی صاحب جنہاں دے ہتھیار اللہ قرآن چ ذکر کردا نازل ہوندے نے او جم دے نہیں جم دے اساں تساں اساں جتھے جم جائیے جے پیدا ہو جائیے او جا پلید ہو ویندی انہاں چوں جیڑا وی جتھا وی آ وجے او کائنات دی عالمین دی سجدہ گاہ بن ویندی سبحان اللہ حیدری تو تریا شبان دا ماحول ذہن چ رکھائے قمر انجم پہلی صدر جناب دے حوالے کرنا چاہندا ہے جو کس عظمت نال تیرا میرا سخی شبیر آیا ہے اے سنا ہے آج یثرب میں خدا بھی مسکرایا ہے سنا ہے آج یثرب میں خدا بھی مسکرایا ہے سنا ہے آج یثرب میں خدا بھی مسکرایا ہے آج یثرب میں خدا بھی مسکرایا ہے چار پنج بندوں نے دل دکھایا ہے سنا ہے جنہاں ہن کرنا صلوات نہ نارا مفت جشن خدا بھی مسکرایا ہے سنا ہے آج یثرب میں خدا بھی مسکرایا ہے تریا شبان نو چاچا ذہن چ رکھی حسین پادشاہ دی آمد تے حسین پادشاہ دے نازل ہون تے ماحول کیڑا بنے آج یثرب میں خدا بھی مسکرایا ہے علی کے گھر مصلے پہ سخی شبیر آیا ہے زندہ باد زندہ باد کوئی ڈھل لگ دی ہے معجزہ ہے بسم اللہ کراں سبحان اللہ حیدری سبحان اللہ حیدری جڑے پچھلے شامل ہو جناب نسلان دی خیر ہوے جیندے بس درو تیندے پیار سنا ہے آج یثرب میں خدا بھی مسکرایا ہے سنا ہے آج یثرب میں خدا بھی مسکرایا ہے علی کے گھر مصلے پہ سخی شبیر آیا ہے سرور نے سیدہ سے مجھے بچپن دکھایا ہے کہا سرور لفظانے قدردان بیٹھے یار مجھے بچپن دکھایا ہے تمہارے لال نے آ کر مجھے مجھ سے ملایا ہے تھوڑی دن گیا ہوں بڑی مہربانی بڑی نوازش ارشاد راگ اور سبحان اللہ جی میں لو کرا میں ان شیر پڑھنا چاہنا حلالی موالی تشریف فرماؤ لفظاں دے قدردان بیٹھو شیر پڑھنا چاہنا سرکار امام حسین بادشاہ نال اے واقعہ مولا دے ہر مدہ خان نے پڑھے اگر اے واقعہ نہ پڑھیا جاوے تے پھر تریا شبان نوں لطف نہیں آندا مدہ دا بیمار سمجھ گئے ہو سارے سمیدار واسطے اشارہ ہی کافی ہوں مدت دا بیمار فطرس جبریل گھننا ہے جی بسم اللہ ہاں نہیں میں ڈسے نہ پیا جی وہ پچھلی گل میں کیتی آیا ہے پر ملن حسین بادشاہ دے پینگے نال مس ہوئے ہوا جڑنا شروع کیتا ہے پرواز پیا کر دے بے فرشتے آدن ویکھ تے صحیح ہن ہوا چ پرواز پیا کر دے حسین شفا دتی ہے نا ماں مسلی ماں مسلی ہے کوئی میرے جی آ ایک نال دا فرشتہ دا گئے نہ شوخیاں تو فڑیا گیا اگے بھی تکبر کیتا ہی غرور کیتا ہی چکتا ہی صاحب دعا فرمیس غرور کیتا ہی تکبر کیتا ہی اس ویلے فطرت فرشتہ پکار پکار کے سارے شامل ہو تو شیر پڑھا پکار پکار کے گل کری یاد آئے کرم کے عرش پر ایسے اڑوں مغرور ہو جاؤں کرم کے عرش پر ایسے اڑوں مشہور ہو جاؤں مجھے اب سے اجازت ہے کہ میں مغرور ہو جاؤں زندہ باد زندہ باد زندہ باد ہاتھ اٹھاؤ حیدر سبحان اللہ یا علی ماتمی جی دے رہن جی میں لوگ کرا بابا
میں بسم اللہ کرا شیر مکمل کرنا پیا گل کریا دا پیا کرم کے اس پہ ایسے اڑو مشہور ہو جاؤں کرم کے اس پہ ایسے اڑو مشہور ہو جاؤں مجھے اب سے اجازت ہے کہ میں مغرور ہو جاؤں مجھے اب سے اجازت ہے کہ میں مغرور ہو جاؤں بھروسے اب علی کے لال نے مجھ کو سجایا ہے بھروسے اب علی کے لال نے مجھ کو سجایا ہے شفا دے کر سخی شبیر نے مجھ کو اڑایا ہے زندہ باد بسم اللہ کہہ رہا ہوں پترا نہیں جاتی ہوئے سبحان اللہ تواڈی زندگی ہوئی میں بسم اللہ کراں جڑا ہن میں شعر پڑھنا ہے اے خصوصا بہاولپور دے ڈھاد ہے ٹھیک ہے نا چلو پہلا شعر کہیں اپن نے لا پرواہی کیتی مرضی بابا جشن ہے آزادی ہے نا بولو اج فطرت آزاد تھی سکدے تانوں کیڑی گل میں بسم اللہ کراں بٹی صاحب سرکار امام حسین بادشاہ نوں چاہ کے میری سائن پتر دا منہ چومدی بیٹھی ہیں میں منظر دیو آئے حسین بادشاہ دا پاک بابا امیر ممکنات دا گزر ہوئے وے قیدن بطول بطول جی نائب رسول لفظانے قدر دانو یار جدو چپ کر ویندے ساڈا ہاں لے ویندے جی نائب رسول مخدوم آئے کائنات دے پاس وے کے علی بادشاہ فرمینن یادگار رسول دا ساؤ دے صحیح پتر نال کری راز و نیاز دیں گالی پہ کریں دے راز و نیاز دیں گالی پہ کر دیں کیملے پتر دمو چم دیو کیملے کان نال کوئی گل کریں دیو اس ویلے میں جی کیوں نہ کھاں حجاب اللہ نے وجہ اللہ نو جواب دیتا ہے آہا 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 شاللہ حد کسے کمینے دے محتاج نہ ہونے یار بسم اللہ کراں میں بسم اللہ کراں انہوں دیکھو میرے پاس مخدومہ کائنات خدا دی قسمیں اٹھ کے بھی داد دے ہو تو جشن تام مکمل ہو سی جڑی گل میں بھائی جان کردہ پیاں مخدومہ کائنات امیر ممکنات پاسے وے کیا دیں جسے میں ہر فجر میں آیت فریاد کہتی ہوں جسے میں ہر فجر میں آیت فریاد کہتی ہوں نہ جس غازی کو اپنی آخری اولاد کہتی ہوں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اے معرفت دیاں سو بسم اللہ کرا سمجھدار بندے بیٹھے ہو حیدری تواڑیاں زندگی آؤں بسم اللہ کرا انگل کری آدان جسے میں ہر فجر میں آیت فریاد کہتی ہوں جسے میں ہر فجر میں آیت فریاد کہتی ہوں میں جس غازی کو اپنی آخری اولاد کہتی ہوں میں جس غازی سنی سنی اپنی آخری اولاد کہتی ہوں وہ جلدی آئے گا اماں مجھے اس نے بتایا ہے وہ جلدی آئے گا اماں مجھے اس نے بتایا ہے خبر غازی کے آنے کی یہ اپنے ساتھ لایا ہے جوانی امانو جوانی امانو سبحان اللہ حیدری کوئی تہذیب نہیں ڈائریکٹ شعر پڑھنا چاہنا بہت سونا پہ سن دیو جویں جشن مناون دا حق نہ تساں سارے ادا کیتی بیٹھے مالک الانی صاحب دی محنت قبول فرماوے مخدومہ کائنات چلو میری ماں بہنا بیٹھی ہیں ایک گل میں انہاں دے ڈھا دی آکھنا چاہنا بخاری صاحب زندگی ہوے مخدومہ کائنات پتر نوں لوری پڑھے نے اور سارے اس گل توں واقف ہو کہ ماں پہلے پہلا سال یا دو سال جڑے ہوندے نا جی وہ بڑے اوکھے ہوندے ماں واسطے ساری ساری رات پتر نال جاگ دی بولو تاڑے نال کوئی نہیں جاگ دی نہیں یار تو جا چپ کر گئے ساری ساری رات پتر نال لوری ڈین دی جی کہیں ملے کھیر پلین دی ہن میں دسنا چاہنا جو مخدومہ کائنات جناب سیدہ طاہرہ مطہرہ
اللهم صل على محمد عالمہ فاضلہ بی بی نے اپنے پتر نال کیڑی گال کیتی ہے سر جا دے ویکھو میرے پاسے تجھے اللہ کی صحبت میں میں ہر شب لے کے جاتی ہوں تجھے اللہ کی صحبت میں ٹھہر بھی ٹھہر زندگی ہوے مول پہ گیا مول پہ گیا سارے بولو حیدر بسم اللہ کرا بسم اللہ کرا سبحان اللہ راضی بسم اللہ کراں جی میں لو کراں حیدری جی بسم اللہ مخدومہ کائنات فرمین دے تجھے اللہ کی صحبت میں میں ہر سب لے کے جاتی ہوں تجھے اللہ کی صحبت میں میں ہر سب لے کے جاتی ہوں حجاب اللہ کی چادر میں میں جب تجھ کو سلاتی ہوں حجاب سبحان اللہ سبحان اللہ بھی اے ہاتھ نہیں اٹھ دیا کی دے بلان دو مل بندے دے بسم اللہ کراں بسم اللہ کراں زندگی ہوے جڑے وچکار والے بندے بیٹھے ہو چلو بندہ داد بندہ نہ دےوے تے کوئی کوٹھی خرید سکدے کوئی بنگلہ لے سکدا بولو اج اتنی داد ہے شبان چ ڈیڑھ ہو اگلے سال مولا تانوں ہوٹ دے دے اگے رمضان ہے حیدری اگو رمضان اگو خضر خان رمضان آندا پیا ہے بندے کو الایا نہیں جانا سارا دن کسے دے متھے نہیں لگنا زندگی ہوے میں بسم اللہ کراتا ہوں نا پیا تجھے اللہ کی صحبت میں میں ہر جب لے کے جاتی ہوں تجھے اللہ کی صحبت میں میں ہر جب لے کے جاتی ہوں حجاب اللہ کی چادر میں میں جب تجھ کو سلاتی ہوں تیرے رخ پہ حجاب کبریا کا پاک سایہ ہے تیرے رخ پہ کبریا کا پاک سایہ ہے خدا جس میں چھپاتی ہوں تجھے اس میں چھپایا ہے سبحان اللہ سبحان اللہ زندگی آن حیدری سبحان اللہ چھوڑو نا چھوڑو نا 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 چھوڑو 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 نا حسنین دا پاک نانا او بادشاہ جدا کلمہ پڑھنا سی فخر سمجھے نہیں چھوڑو نا چھوڑو نا جنت اگر چاہتے ہو پھر مرتضی کو چھوڑو نا اے ہوندا جشن اے ہوندا جشن ہاتھ کھڑا کر کے بولو حیدری سبحان اللہ چھوڑو نا چھوڑو نا چھوڑو نا چھوڑو نا چھوڑو نا چھوڑو نا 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 چھوڑو نا چھوڑو نا جنت اگر چاہتے ہو پھر مرتضی کو چھوڑو نا اگلی فکر وصول کری بھائی چھوڑو نا ہر ایک کو میری تاکید ہے اس کی ولایت میں توحید ہے ہر ایک کو میری تاکید ہے اس کی ولایت میں توحید ہے اس کی ولا چھوڑ کر تم اپنے خدا کو چھوڑو نا سبحان اللہ
حيدري حيدري چھوڑو نا چھوڑو نا ازو میں نہیں بات دے حیدری صاحب سبحان اللہ عریضہ بھائی زندگی ہو لطفہ ہے جناب انہوں دیکھو موسم ہی ٹوئے نوان ہو جاتے ہوا بھی ہے جی بسم اللہ زندگی ہوے ہاں ہاں زندگی ہوے لو ملنگ کر چھوڑیے ملنگ پیغام ہی پہنچا چھوڑیے واہ واہ زندگی ہوے ملنگ سور نہ بلا ڈوی ایک دا ہزار انہاں دا تیوے جڑے بھوکے کو واہ واہ ایک دا لاکھ انہاں دا تیوے جڑے لا حسین لٹاویں لے جا انہاں دی چٹ تھئی جنہاں دی پئیے تے ہاتھ نہ حاضری زیو واہ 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 ہاں تجھے کر کے بولو حاضری زندگی ہوے واہ بھی واہ چھوڑو نا آکو دا چھوڑو نا چھوڑو نا چھوڑو نا جنت اگر چاہتے ہو پھر مرتضیٰ کو چھوڑو نا چھوڑو نا چھوڑو نا سید امتی جیندے واسطے رہو چھوڑو نا چھوڑو نا چھوڑو نا چھوڑو نا بار بار آکھے کئی دفعہ آکھے دعویٰ کیتا ہے دلیل دیتی بسم اللہ کرانا ان شیر پڑھنا چاہنا کیونکہ بزرگ چٹیاں داڑیاں لے بیٹھے میرا دل بن گیا جو بزرگاں نے ڈھا دا شیر پڑھا چاہ قبلہ سرکار امیر ممکنات دے دربار وچ بخاری صاحب بندے آئے نی یا علی یا علی سڑک بندہ مر گیا ان دی وصیت جو جنازہ امیر ممکنات پڑھا ہیں واقعے تے بچے نو یا کائنات دا امیر شیعہ دا پیر انہیں موڑے دیت رکھے دے جہوں دی وصیت دے دے میں علی ضرور پوری کرے نا ہاں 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 جی ہو غازی دلوتے میں ضرور پوری کرے نا قبلہ ٹرپے امیر ممکنات نال ٹرپے جناب سلمان شمع لبو دبڑ لہ پروانا اور مخالی جی مدرک پڑھ دے اتھے آئیں جی تھا ایک بندے نو کفن پوا کے زمین تے سمایا ہویا ہے ارے یا علی پڑھاؤ جنازہ توجہ بھئی پڑھاؤ جنازہ امیر ممکنات نے سوچ لو میں ملہ نہیں میں علی ہوں آئے ہاں آئے ہاں سبحان اللہ میں ملہ نہیں علی ہوں میں ملہ نہیں میں علی ہوں ارے یا علی پڑھاؤ جنازہ جناب سلمان دے پاس ویکھ دے سلمان جی کل ایمان سلمان بندیاں جب کوئی تو زینہ وچوں دا پیو کیڑا ہے قدمہ دیت لا کے دیا علی بادشاہ جو ہے جن دا پیو ہوئے آ داڑے گیا کہ انہیں سم بنجے آئے ہائے ہائے نہیں سمجھے نہیں سمجھے نہیں سمجھے چھوڑے گیا کہ انہیں سم بنجے آ آئے دری چھوڑے گیا کہ انہیں سم بنجے آ یعنی کیوں نہ آکھاں بزرگ پڑھ دے انہیں جناب سلمان مسکرا کے دے یا علی انہیں دے چھتری ضلع چ پیو ہی کائی نہیں سبحان اللہ انہیں پیو ہی کائی نہیں قبلہ امیر ممکنات نے انہیں دے بار بار اسرار تے پڑھایا جنازہ
تیرے میرے شہنشاہ کے نعرہ سرکار امیر ممکنات فرمانے اللہ اکبر چل گیا قضا دا وار مر گیا مردود نہ فاتحہ نہ درود بس اس تو مسکر میں نہیں کر سکتا مر گیا مردود نہ فاتحہ نہ درود اے بندے اگے ودن ساڈے لاہور دے بڑے بڑے پرانے ذاکر شیخ اوپرا صاحب والے منجورا صاحب اس یاد تے پڑھ دے انہاں کہ اٹھ غفور دینے ہیں نہ ہلے آئے شاہ جی نہ اٹھے آئے ان دے نال دے بندے پریشان جناب سلمان مسکرا رہے جناب سلمان مسکرا رہے ایک بندہ ویکھدا سلمان ساڈا نقصان ہو گیا ساڈا بندہ مر گیا ہیں تو کھلدا پیا ہے اس ویلے جناب سلمان دے پاسے ویکھ کے آدے کیوں آج ماتا تھا یہ ایک حجت کو حل تھا یہی ایسی تکسیر کا جب سے جنازہ علی نے پڑا یہ مر گیا پہلی تکبیر کا سبحان اللہ سبحان اللہ مل کے ہائے دری بسم اللہ کرا اللہ بابے دی حیاتی دراز ہو اللہ سے زندگی دے بسم اللہ کرا ویکھیا دل جب سے جنازہ علی نے پڑا یہ مر گیا پہلی تکبیر کا مردہ ہے یہ لاش بھرپور ہے سانسوں سے یہ اب بہت دور ہے مردہ ہے یہ لاش بھرپور ہے دو دھرتی کے اوپر اس بے وفا کو چھوڑو نا سبحان اللہ سبحان اللہ جیو غازی دے نوکر مل کے ہائے دری بسم اللہ کرا اے فرنٹ والے بیٹھو دسو تائی کیڑا مہینہ چلو شکر میں کہ نہ کہ فروری چلو تانو اے تے یاد ہے نا خوشی جو شعبان دا مہینہ ہے اور شعبان دا تسی سونا استقبال کردے پے ہو مالک تانو کوئی دکھ نہ دے تو شعبان پڑھ کے چل پیا سارے گھر شامل ہو جاؤ سارے کٹھے ہی پارن کر چل چل پیا ہے شعبان شیعہ سنی مل کے بولو حیدری چل پیا شعبان دا چل پیا ہے شعبان دا چل پیا ہے شعبان دا چل پیا ہے چل پیا ہے چل پیا ہے شعبان دا چل پیا ہے شعبان پچھلے او تانو بھی خبر ہے نا چل پیا ہے شعبان دا چل پیا ہے شعبان دا چل پیا ہے شعبان دا چل پاک علی دے رہنا وچ ہے پاک علی دے رہنا وچ ہے کیسا خوشیاں دا عالم ہاں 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 سبحان اللہ زندگی ہوے حیدری اگلے بولو حیدری پچھلے بولو حیدری پچھلے بولو حیدری چڑھ پیا ہے شعبان دا چل چڑھ پیا ہے شعبان دا چل شعبان دا مہینہ ہے رجب گزر گیا ہے شعبان گزرتا پیا ہے اگو رمضان ہے شعبان دا چل تو میں ترتیب نال جناب نوں ایک پیارا جا قصیدہ شعبان دے حوالے نال شعبان دا چل چڑھ پیا ہے شعبان دا چل چڑھ پیا ہے شعبان دا چل چڑھ پیا ہے شعبان دا چل
باقي علی دے محلا وچ ہے باقی علی دے محلا وچ ہے کیسا خوشیاں دا عالم چل پیا ہے شعبان دا چل سارے بولو شعبان دا چل چل پیا ہے شعبان دا چل چل پیا ہے شعبان دا چل دم دم علی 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 دم دم علی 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 دم دم علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 چل پیا ہاتھ اونچے کر کے بولو حیدری بسم اللہ کرا جوانی مانو حیدری قبلہ میں شبان دا تعارف کرایا ہے میں پہلی سطر پڑھی ہے ہر حلال حوالے دلوں کا مرنج واسطے دعا ہوئی ہن میں دعا مزید واسطے بھائی دیکھی میرے پاس ویڈیو بعد وچ بنائی جنو نام ملے گلانی صاحب کو لے لو لائیو چل دی پئی ہے ویکھو میرے پاس آڈ ساوا یکم شبان میں تعارف کرانا چاہنا یکم شبان تو بھٹی صاحب دی ہوے پترا نہیں جاتی ہوے گل کریا دا کھڑا آپ ولی آئی دا بابا وی ولی اے بابا وی ولی اے آپ ولی آئی دا بابا وی ولی اے بابا وی ولی اے یکم شبان آئی بنت علی اے او بنت علی اے یکم شبان آئی بنت علی اے بنت علی اے آپ ولی آئی دا بابا وی ولی اے یکم شبان آئی بنت علی اے آپ ولی آئی دا بابا وی ولی اے یکم شبان آئی بنت علی اے پاک بطول دے ویلا کیتا پاک بطول دے ویلا کیتا دوجی پاک بطول کرم سبحان اللہ سبحان اللہ سارے بولو حیدری میں کچھ نہیں کیتا زندگی ہوے عرشاں دے رنگ ہوے حیدری لطف آرے جناب زیغم تو تے بولنا ہی کوئی نہیں بخاری صاحب نے روکیا زندگی ہوے فرنٹ تے بندہ سوس چنگا نہیں لگدا ہن تے وینگن نہیں بان دیندے تو جشن وچ بیٹھا ہے ویکھی میرے پاسے او بابا سبحان اللہ حیدری کوئی نہیں وچ وقفہ بھی ہوے نہ پاک بتول دے ویڑے کیتا دوجی پاک بتول کرم یکم شبان ہے ملنگ دی اپنی نوکری ساڈی اپنی نوکری جی اے سارے نے حصہ نہ بولو تے صحیح نا زندگی ہوے پاک بتول کرم جڑا ہن شعر پڑھنا چاہنا پہلے میں پڑھیا یکم شبان دا ویس ہن میں پڑھنا چاہنا آڈ ساواں موسنے کائنات اسلام دا نگہبان کیویں آیا ہے اج کل دنیا نو چین آیا ہے چین آیا ہویا ہے اج کل دنیا نو چین آیا ہویا ہے چین آیا ہویا ہے گھر وچ مولا دے حسین آیا ہویا ہے زندہ باد زندہ باد نسلاں دی خیر ہوے یار یا علی آخر والے جین دے واسطے ہے حیدر حیدر سارے بولو سارے سبحان اللہ مہربانی بسم اللہ بابا دعا فرمایا دعا تواڑی زندگی آن امام حسین بادشاہ دی اماں رنگ لاوے رانا صاحب فطری گل ہے جس ماں دے پتر نال پیار کیتا ونجے او ماں ڈھیر دعائیں دیندی اساں بتول دے پتراں دی تعریفاں پہ کردے یقینا جناب سیدہ راضی نے بولو تسی تائیں دا پیا اج کل دنیا نو چین آیا ہے چین آیا ہویا ہے اج کل دنیا چین آیا ہویا ہے چین آیا ہویا ہے گھر وچ مولا دے حسین آیا ہویا ہے او حسین آیا ہویا ہے اج کل دنیا نو چین آیا ہویا ہے گھر وچ مولا دے حسین آیا ہویا ہے اج کل دنیا نے چین آیا ہویا ہے گھر وچ مولا دے حسین آیا ہویا ہے دین اسلام وی خوش ہویا کے دین اسلام وی خوش ہویا کے آ
گیا لوگوں میرا بھرم سبحان اللہ جیو غازی دے نوکر حیدری سبحان اللہ گنگے ہوئے زندگیان حد چاہے ہوئے جشن سونا پہ ہوندا ہے اللہ گیلانی صاحب دی محنت قبول منظور فرماوے روشن شاہ صاحب دے مالک درجات بلند فرماوے میں شیر پڑھا جڑے غازی دے نوکر ہو جڑے گھر وچ علم لاونا ثواب سمجھدے ہو غازی دی حاضری پکیندے ہو منتا منیندے ہو گل اس بندے نال تائیں دے پیاں چار شبان گھڑی آئی اے رضوان دی آئی اے رضوان دی چار شبان گھڑی آئی اے رضوان دی آئی اے رضوان دی غازی آیا ہو گئی عید وفا دی سبحان اللہ سبحان اللہ توڑے کی دے سلام بسم اللہ کرا مل کے بولو حیدری سارے بولو حیدری تیند پیان چار شبان گڑی آئیے رضا دی آئیے رضا دی غازی آیا ہو گئی عید وفا دی عید وفا دی چار شبان گڑی آئیے رضا دی غازی آیا ہو گئی عید وفا دی انج لگدا ہے ملکہ رکھیا پیر علی نے قدم حیدری سبحان اللہ بسم اللہ کرا حیدری یہ مدد حیدر آوائی زندگی آن جیڑا آئیدہ ٹائٹل رکھی آئے شہزادہ قاسم دے والے نا میرا دل بن گیا میں اس بادشاہ دی شان بیان کرا ان سیر چاہیے دے کہ میرے پاس تسلسل نہ ٹوٹے گل کری آدھا پیا نور والا ہی اجیا بن گیا سارے بن گیا سارے نور والا ہی اجیا بن گیا سارے ست شابان انہوں قاسم آیا ہے سبحان اللہ سبحان اللہ بھی جیندے وستے رو زندگی آؤں زندگی آؤں مالک زندگی آؤں نصیب بخت نے کرے گلتاں تائیں دا پیا نور والا ہی اجیا بن گیا سایا ہے بن گیا سایا ہے ست شابان انہوں قاسم آیا ہے پیر جی قاسم آیا ہے نور والا ہی اجیا بن گیا سایا ہے ست شابان قاسم آیا ہے پاک حسن ہون آگیا سن لو پاک حسن ہون آگیا سن لو دور ہوئے اج سارے غم زندگی آن زندگی آن سلوات آل محمد ازاد اے مہداج ہل علی دے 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 مہداج ہاتھ بلند کر کے آگے حیدر مہداج ہل علی دے مہداج محتاج ہل علی دے میرے فرنٹ آلے بیٹر تسا کئی محتاج نہیں محتاج ہل علی دے محتاج ہل علی دے محتاج ہل علی دے محتاج بولو بولو سخی لال محتاج ہل علی دے محتاج ہل علی دے محتاج ہل علی دے محتاج ہل علی دے کون کون محتاج ہے محتاج ہل علی دے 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 شاہوں گدا تونگر کی دارا سکندر یہ سب دے سب کلندر محتاج ہل علی دے کیڑا کا کیڑا مولا جنی پوری دی پوری کائنات محتاج بولو شیعہ نہ مننے پہلا امام نہیں ملتا سنی نہ منن چوتھا صحابی نہیں ملتا پیر نہ منن تے گدیاں پیرہ نہ پیرہ مغا نہیں ملتا
كائنات شنشن ملدا تائیں دپیا محتاج ہن علی دے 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 غلام اکبر انجم صاحب دا محتاج ہن علی دے روح خوش ہوے محتاج ہن علی دے انہاں دی دعا دا اثر ہے علی دے محتاج ہن علی دے كلا كا كلا مولا جندي پوری دي پوری کائنات محتاج جڑے بندے بولیندے پئے او وی محتاج ہیں جڑے چپ تے جرنیل بنے بیٹھے تساں ہی محتاج ہیں زندگیاں ان جشن کھلن دی رات ہسن دی رات اک بے کو گلے لاون دی رات مٹھائیاں کھاون دی رات بولو ایویں گل شیر پڑھنا چاہنا ملنگو ملنگ والا ماحول بنیا گل کریا دا پیاں ارض و سما تے ساگر ارزو سمات ساگر ارزو سمات ساگر سب تے علی کا در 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 ولیاں دا اے ہے راہبر حور و ملک دگل ما گمبر بدر دسل ما دنیا دے سارے انسان محتاج ہن علی دے زندہ باد زندہ باد زندہ باد میں بسم اللہ کرا یا علی یا علی تواڈی زندگی اون ایک صلوات علی محمد دی ذات بابا دے بلند بس آخری شیر تے دعا آئے داری زندگی ہوئے حور و ملک تے گلما اللہم صلی اللہ آڈے ساوا بابا جی بزرگاں شیر لکھیا ہے تے کمال کر چھوڑی میں نوانے دسیا ہے جو اے واحد جشن ہے جہندے جو سننی بھی زیادہ ہے ہو سکتا ہے 50% سننی ہو تے 50% اسی آپ ہیں سین سنی تے شین شیعہ فرق کوئی نہیں صرف ترے نقطیاں دا فرق اگر ذہن حاضر ہو ہائے ہائے زندگی ہوں بسم اللہ کراں کیا بات ہے جی بسم اللہ کراں زندہ سلامت رہو انجم جندا غلام اے سنیو میرے مولا دی تعریف ہر بندہ اپنے اپنے رنگ نال کردا ہے کیونکہ علی سب دا ہے اے سب دا سانجا پیر تائیں دا پیام انجم جندا غلام دو جگ دا او امام ہائے ہائے انجم جندا غلام دو جگ دا او امام انجم جندا غلام دو جگ دا او امام انجم جندا غلام دو جگ دا او امام جا کے نال حسین انجم جندا غلام دو جگ دا او امام دو جگ دا او امام نور علی الفیت جابری نا شاہ قادری چشتی تے صابری محتاج ہن علی دے